عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله يأمركم أن تؤدوا الأمانات إلى أهلها وإذا حكمتم بين الناس أن تحكموا بالعدل إن الله نعم ما يعظكم به إن الله كان سميعا بصيرا. قېرىنداشلار، ئۇستازلار ۋە بارلىق شۇ خانىم-قىزلىرىمىز، ھەممىڭىزدىن ئاللا رازى بولسۇن. بۈگۈنكى بۇ ۋەتىنىمىز بولمىغانلىقى ئۈچۈن بۈگۈنكى مۇنداق ئۆتۈلۈۋاتىدۇ. ئەگەر ۋەتىنىمىزدە رەسمىي مۇنداق بايرىمنى تەبرىكلەش بولساق، قۇربان ھېيت، روزا ھېيتتىن قالسا، ۋەتەننى بىزگە نېسىپ قىلغان ئاللاغا چوڭ ھەمدۇ سانا، شۈكۈر قىلىش ئۈچۈن چوڭ ئىككى رەكەت ناماز ئوقۇپ تەبرىكلەيدىغان كۈنىمىز بۇ. قېرىنداشلار، شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى 20-ئەسىرلەرنىڭ چارەك يېرىمىدىن كېيىن قۇرۇلغان، دۇنيا ئوسمانلى ئىمارىتى ئاغدۇرۇپ تاشلاپ، جۇمھۇرىيەت، يەنى ئىسلام نامى بىلەن جۇمھۇرىيەت ئاتالغان بىر دۆلەت يوقتى. تۇنجى قېتىم سابىت داموللام رەھىمەھۇللا بۇ، يەنى بىر دۆلەتنى قۇرۇپ چىقىش ۋە دۆلەتنى قۇرۇپ چىقىشتىن بۇرۇن ئۇ دۆلەتنىڭ ئىدىيىسىنى بەرپا قىلىش، ئىدىيىسىنى تۇرغۇزۇش، ئەنىڭچۇ مەنىۋىچۇ روھىنى، مەنىۋى ئاساسىنى تۇرغۇزۇش ۋە ئۇنى دۆلەتكە ئايلاندۇرۇش ناھايىتى بىر قىيىن مەسىلە ئىكەن بۇ. ئاسان ئىش ئەمەسكەن بۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ سابىت داموللام رەھىمەھۇللا ۋە ئارقىداشلىرىنى، يەنى تۈركىستان خەلقىنىڭ داھىيسى ۋە سىياسىي رەھبىرى دەپ قاراشقا بولىدۇ. چۈنكى ئەمدى مەن ھازىر 60 نەچچە ياشقا كىردىم. 50 نەچچە يىللىق ھاياتىم مۇشۇ داۋا بىلەن ئۆتتى. بۇ شەرقىي تۈركىستانلىقنىڭ ئۆزىنى، ئۆزىنىڭ ۋەتىنىنى، ئۆزىنىڭ ۋەتىنىنى بېسىۋالغان، ئىشغال قىلىۋاتقان تاجاۋۇز ئىشغالچى دۈشمەننى تونۇتۇپ بولالماي بۈگۈنكى كۈنگە كەلدى. بۇ ئىشنىڭ نەقەدەر مۈشكۈل ۋە زور ئىكەنلىكىنى مەن ھەر قانداق بىر كىشىدىن بەك شۇ، بەكرەك ھېس قىلدىم. بۇ ئېتىبارى بىلەن شەرقىي تۈركىستان داۋاسىدا خىتاينىڭ ئىشغالى، زۇلۇمى، زوراۋانلىقى، تاجاۋۇزغا قارشى ئېلىپ بارغان بارلىق كۈرەشتە رەھبەرلىك قىلغان، ئۇنىڭ قاتناشقان ۋە ئۇ يولدا شېھىت كەتكەن بارلىق قېرىنداشلىرىمغا ئاللانىڭ رەھمىتى، مەغپىرىتى ۋە ئالىي ماكان بولغان جەننەت ئاتا قىلىشىنى ئاللادىن تىلەيمەن، قېرىنداشلار. بىز قېرىنداشلىرىمىز داۋاملىق ئۈچىنچى قېتىم قۇرىمىز دەيدۇ. 1933-يىلى سابىت داموللام رەھىمۇللا باشچىلىق، ئۆزى ئەمدى باشقىلار قوللىمىغان ۋە بىر ئارىغا كەلمىگەن بولسىمۇ، بار قېرىنداشلىرى بىلەن يىغىلىپ، 1933-يىلى 11-ئاينىڭ 12-كۈنى شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتىنى ئېلان قىپتىكەن. بۈگۈن بىز بۇنى داۋاملاشتۇرۇۋاتىمىز. بۇ دۆلەتنى ئەسلىگە كەلتۈرىمىز. ئۈچىنچى قېتىم قۇرۇپ چىقمايمىز. بۇ دۆلەتنى ئەسلىگە كەلتۈرىمىز. بىز بۇ ئېتىبار بىلەن بۇ ناھايىتى مۈشكۈل ئىش بولغانلىقى ئۈچۈن بىز يىغىلىپ ئولتۇرۇپ تۇرۇپتۇق. يىغىلىپ ئولتۇرۇشىمىز ئۈچۈن ما ئولتۇرغانلار سىز بۈگۈن بايرام بولۇپتۇ، بۈگۈن مۇشۇنداق دەپ كېلىۋاتىسىلەر. ئەسلى ئۇنداق ئەمەس. سىزنى يامان ئاددىي تۇيۇلۇۋاتىدۇ. بۇ ئەي خىتاي، ئەي ئىشغالچى، ئەي تاجاۋۇزچى، ئەي زالىم، ئەي ئەخلاقسىز خوتۇننىڭ، ۋىجدانسىز دادىنىڭ، شەرەپسىز بالىسى بولغان شى جىنپىڭدىن ئىبارەت خۇنپەرچەنلەر، سېنىڭ شەرقىي تۈركىستاندا ئېلىپ بېرىۋاتقان جىنايى قىلمىشلىرىڭ، قانلىق باستۇرۇشۇڭغا قەتئىي بويسۇنمايمىز، تىز پۈكمەيمىز، خەلق، ئەي ئىنسانلار، بىر مىللەتنىڭ ۋەتىنى، دۆلىتى ھەر قانداق نەرسىدىن مۇھىم جۇمۇ بابا. بۈگۈن دۆلىتىمىز بولمىغان، نېمىشقا بولمىدى؟ ۋەتەن، ئۇ ۋەتەننى، دۆلەتنى قۇرىدىغان تۇپراق ئىشغال قىلىنىۋالغان، بېسىۋېلىنغانلىقى ئۈچۈن بۈگۈن شۇ دۆلىتىمىزنى قۇرالمىدۇق. قۇرالمىغانلىقىمىز ئۈچۈن ئىمانىمىزنى ساقلالمايۋاتىمىز. شۇ ئەمەلدە خانىم-قىزلىرىمىز دەپسەندە قىلىنماقتا، خورلانماقتا، ئالىملىرىمىز ئۆلتۈرۈلمەكتە، بايلىرىمىز تۈرمىگە سېلىنىپ ئۆلتۈرۈلمەكتە. ياق، بىز بۈگۈن بۇلارنىڭ داۋالىرىنى قىلىدىكەنمىز، مەھمۇد پاشانىڭ بايلىرى يوق دېسەك بولىدۇ. ناھايىتى ئاز سانلىق قېرىنداشلار يوق دېسەك بولىدۇ. ئورتا ئاسىيادىكى بايلار بارمۇ؟ يوق. باشقا يەردە بايلار بارمۇ؟ يوق. ھەي! قانداق قىلامسىز بۇ پۇلنى؟ بۇ يولغا تېخى ئىشلەتمىسىڭىز، ئۆزىڭىز بېسسىڭىز، شېكەر بېسسىڭىز، قەنت بېسسىڭىز، راك بېسسىڭىزچۇ، پىشقاق بېسسىڭىزچۇ، ئىشىڭىز ماڭمايدىغان بولۇپ كېتىدۇ. پۇل بىلەن داۋالانماقلىق. پۇل ئىشلىنىمدۇ بۇ يەردە؟ ئاللا يولىدا تېخى ئىشلەتمەيسىز. ئۆزىڭىزنى بەك دانا چاقلايسىز. سىز دانا ئەمەس. سىزنى دانا دېيىشكە بولمايدۇ. سىز قولىڭىزدىكى پۇلنىڭ قۇلى. شۇ پۇلنىڭ بەندىسى سىز. بىر مىللەتنىڭ دۆلىتىنى قۇرۇپ چىقىش ئۈچۈنچۇ دۆلەتچىلىك ئىدىيىسىنى تۈز قىلىشىمىز لازىم. بىز نېمە ئۈچۈن ساۋۇت داڭالغان رەھىمۇللانىڭ شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى دېگەن بۇ جۇمھۇرىيەتنى بۈگۈن 90 يىل بولغاندىن كېيىن قايتىدىنچۇ مەيدانغا چىقىپ، بۇ دۆلەتنى قۇرىمىز دەۋاتىمىز؟ ئۇ كىشى بۇ دۆلەتنى قېنى بىلەن، جېنى بىلەن، مېلى بىلەن، ئىززىتى ۋە شەرىپى بىلەن بارلىق نەرسە بىلەن قۇرۇپ چىققان. ئۇ قەلبىدە ئىمانى بار، قەلبىدە ئىنسانلىقنىڭ غۇرۇرى بار، ئىنسانلىقنىڭ قەلبىگە شۇ بۇنىچە تىكىۋەتكەن. خىتاي 90 يىلنىڭ مابەينىدە قىلمىغان ئەسكەرلىكلىرى، قىلمىغان پائالىيەتلىرى، ئەتمىگەن زۇلۇم، زوراۋانلىقى ۋە مەنىۋى قىرغىنچىلىق، مەنىۋى جەھەتتىن بىر مىللەتنىڭ شۇ قىممەت قارىشى بولغان ئۇنىڭ دۇنيا قارىشىنى يوق قىلىش ۋە ئۇنىڭ ئۆرپ-ئادەت، مەدەنىيىتى، ئەدەبىياتى، سەنئىتى قاتارلىق بارلىق بىر مىللەتنى مەۋجۇت قىلىپ تۇرغان بارلىق قىممەت قاراشلارغا تاجاۋۇز قىلىش ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئەسلى مەنىۋى شۇ روھىنى، بۇ داۋانىڭ مەنىۋى قىسمىنى يوقىتىش ئۈچۈن كۈرەش قىلىپ كەلدى. ئاشۇنداق بىر ئەھۋال ئاستىدىمۇ بۈگۈن شەرقىي تۈركىستان خەلقى ئۆزىنىڭ ئىسلام جۇمھۇرىيىتىنى قايتا تىكلەيمىز، قايتا بەرپا قىلىمىز دېگەندىن ئىبارەت بۇ ئالىي روھ ئۈچۈن يىغىلدۇق جۇمۇ، يىغىلدۇق جۇمۇ بۇ يەردە. بۇنى بۇ شەكىلدە چۈشىنىسىلەر. بۇ قۇرۇق گەپ ئەمەس جۇمۇ بۇ. قۇرۇق گەپ دېگەن گۆيلىنىڭ ھەممىسى ئاغزىڭغا چاق چىقىدۇ. سېنىڭ قەلبىڭدە بىر ئىمان، قەلبىڭدە بىر ئىنسانلىقنىڭ غۇرۇرى بولغان بۇ گەپنى دەيسەن. بۈگۈن خىتاي شۇنچىۋالا زۇلۇم قىلدى. شۇنچىۋالا قىرغىن قىلىۋاتىدۇ. بۈگۈن بىز بۇ تۈركىستاننىڭ داۋاسىنى قىلىۋاتىمىز يا بۇ. ئەي شى جىنپىڭدىن، ئەي ما چۇڭدىن ئىبارەت جاللات، خۇنپەر، ئىنسانىيەت قەلبىدىن چىققان جىنايەتچى. بۇ قىلمىشىڭ ئارقىلىق شەرقىي تۈركىستان خەلقىنىڭ چوڭ روھىنى سۇندۇرىمەن، تىز پۈكتۈرىمەن دەپ خىيال قىلما. روھ 24 سائەتنىڭ ئىچىدە ئۆزگىرىپ، يوق بولۇپ، بار بولىدىغان نەرسە بارمۇ؟ بىز بۈگۈن خىتاي، بىز خىتايغا قارشى بۈگۈن قوراللىق ھەرىكەت قىلمىدۇق. ئەمما بۇنىڭدىن ۋاز كەچمىدۇق، قىلىمىز. بەزەن گۇيلا بار. بۇ گۇي دەيدۇ، سەن داۋاملىق قىلىمەن دەيسەن، قىلالمىدى ئەمدى. سەن دەپ باقامسەن؟ سەن قىلىمىز دېگەن گەپنى دېيەلمەيسەن. ساڭا ئاللا دېگۈزمەيدۇ. ھەم قىلدۇرتمايدۇ. ھەم ساڭا بۇنى ئاللا نېسىپ قىلمايدۇ. بىزگە نېسىپ قىلدى. خىتاي مۇشۇ روھنى يوقىتىش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ، ھېچقانداق قىلمىدۇق. بۇ شەرقىي تۈركىستان داۋاسى دەيدىغان بىر داۋا بار. بۇنى ئىمان ۋە ئىسلام ئارقىلىق ئېلىپ مېڭىپ، ئېلىپ مېڭىپ، بۇنى ئىبادەتكە ھەر بىر كىشىنىڭچۇ ئىنسانىي ۋە ئىسلامىي مەجبۇرىيەت ۋە مەسئۇلىيىتىگە ئايلاندۇرۇپ، بۇنىڭدىنچۇ ئاللا تەرىپىدىن رەھمەت ۋە مەغپىرەت، ياردەم تىلەپ، شاھادەت ئىزدەيدىغان مۆمىنلەرنى بەرپا قىلىش، بۇنى يارىتىش خىزمىتىنى قىلىۋاتىمىز بۈگۈن. بۈگۈن بىز مەنىۋى كۈرەش قىلىۋاتىمىز بۇ يەردە. ھېچكىمگە فىزىكىي، پېئلىي كۈرەش قىلمىدۇق. مۇشۇ مەنىۋى كۈرەشنى، مۇشۇ مەنىۋى روھنى يوق قىلىۋېتىش ئۈچۈن خىتاي دۇنياغا، خەلقئاراغا رەسۋا بولۇپ كەتتى. خىتاي بۇنىڭدىكىلەر بۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە سېنى تۈكۈرۈپ يۈرىدىغان ئادەم، ئىنسانلارنىڭ ھەممە تۈكۈرۈپ يۈرىدىغان بىر مەخلۇققا ئايلىنىپ كېتىشتى. بۈگۈن ئىسلام دۇنياسى بىزنىڭ كەينىمىزدە تۇرۇپ، ئەي ئىسلام دۇنياسىدىكى بۇ ئەخمەق ئاتالمىش بىر قىسىم موللىلار، ئۆلىمالار دەۋاتقانلار، سەن باشلاپ ئاپىرىۋاتقان بۇ ئەخمەقلەر مەڭگۈ سېنىڭ كەينىڭدە تۇرىدۇ دەپ ئىشىنەلەمسەن؟ نېمە ئۈچۈن ئاپىرىۋاتىسەن؟ نېمە ئۈچۈن بۇ ئۆلىمانى ئاپىرىۋاتىسەن بۇ يەرگە؟ ھە، ئۇ ئۆلىما ئۆلىما ئەمەس، جان باقتى ئۇ، قورساق باقتى. يەنى بىز ئۆلىما دەپ قوبۇل قىلمايمىز، قوبۇل قىلىنمايدۇ. ئۇ خائىن، ئۇ مەلئۇن، ئۇ ئاسىي ئۇ. ئۇ نېمىگە؟ ئاللاغا ۋە ئاللانىڭ رەسۇلىنىڭ سۆزىگە ۋە سۈننىتىگە، كىتابىغا خائىنلىق قىلغان، ئاسىيلىق قىلغان مەلئۇن جۇمۇ بۇ. سېنىڭ قېشىڭغا بېرىۋاتقانلار، ئۇ بىر قېتىم بىر جۈملە سۆز قىلغان زامان ھەممىنى ئۆچۈرۈۋېتىدۇ. ھەقىقەت راست بولمىسۇنمۇ قېنى؟ بىز بۈگۈن خىتاينى قورال بىلەن ئەمەس، ھەربىي كۈچ بىلەن، ئىقتىسادىي كۈچ بىلەن ئەمەس، ما مەنىۋى روھ بىلەن قورقۇتۇۋاتىمىز جۇمۇ. بۇ روھنى، بۇ ئىدىيەنى، بۇنىچۇ بىز ھەربىيلەشتۈرىمىز دېمەكچى. بۈگۈنكى خەلقئارا سەۋىيەدىكى ھەربىي كۈچكە ئايلانغان چاغنىڭ ئۆزىدە خىتاي شەرقىي تۈركىستاندا يالاڭاياق قېچىپ كەتكۈچى ماۋۇ. بىز شۇڭا بۈگۈن بىر يەرگە چىقساق، سەل جىقراق گەپ قىلىمىز، جىق گەپ قىلمىسۇن دەيدىغان مۇنداق بىر روھىي كېسەل ئادەم بۇلار. بۇ سىزدىن لازىم بۇ. نەدە بار بۇ؟ كىم دەپ تۇرىدۇ؟ كىتابتا بارمۇ؟ ئوقۇپ بەرمەمسە؟ بۈگۈن خىتاينى قورقۇتۇۋاتقان روھنى بۈگۈن يارىتىپ، بۇنى ھەربىي كۈچكە ئايلاندۇرىمىز. ئەي ئىنسانلار، ئەي مۇسۇلمانلار، سىزگە ئەمدى شۇ پەلەستىن مەسىلىسى توختىتىپ، ئىككى مەسىلە توختىتىپ. پەلەستىن 45، بۈگۈنكى غەززە 41 كىلومېتىر ئۇزۇنلۇقتا، 10 كىلومېتىر كەڭلىكتە 2.5 مىليون ئىنسان ياشايدىكەن، مۇسۇلمانلار. غەززەدىكى خاماس ھەربىي كۈچى مۇجاھىدى 30 مىڭ. ئىسرائىلنىڭ 350 مىڭ ھەربىي كۈچى بار. يەنە شۇ قانداق بولۇۋاتىدۇ؟ يەنە ھەربىي ئەسكەر ئالماقچى. بۇنىڭ ئارقىسىدا ئامېرىكا ۋە غەربتىكى شۇ ئەڭ زور ئاشۇ يەتتە دۆلەتنىڭ شۇ ھەممىسى بار. تەرەققىي قىلغان يەتتە دۆلەتنىڭ، سۈردۈم يەتتە. تەرەققىي قىلغان دۆلەتنىڭ يەتتىسىنىڭ ھەممىسى بار. بەزىلەر ئىسرائىل تەرەپ بولۇپ، مۇسۇلمانلار تىللاۋاتىمىش، ھەي ئەخمەق، ئۇ ئىسرائىل تەرەپ بولساڭ، خىتاينى ئەيىبلىيەلمەيسەنكى. بىز زۇلۇمغا قارشى تۇرۇۋاتىمىز. زۇلۇم ۋە ئىشغال نەدە بولىدىكەن؟ بىز بىر مۇسۇلمان، ساغلام بىر ئىنسان بولۇش سۈپىتىمىز بىلەن ھەر قانداق شەكىلدىكى، ھەر قانداق ئۇسۇلدىكى زۇلۇمغا ئورتاق قارشى تۇرىمىز. ئەمما بۇنى شۇ تەڭشەپ سېلىشتۇرۇپ كۆرۈپ، بۇنىڭ قايسى بەك يامان دېگەن چاغىمىزدا شۇنىڭ يامىنىنى تاللاپ بىرىنچى قېتىم قارشى تۇرىمىز. بۇنىڭ ئەڭ يامان رەزىلچۇ دۈشمەن خىتاينىڭ ئالدىغا گەپ قىلغان دۈشمەن يوق. ئەمدى بۇنىڭ دەلىلىنى دەپ بەردى. ئەمدى ئوتتۇرا باياتتا نېمە؟ سىز تەۋبىدىچۇ، سىلەر ساغلام 10 كىشى بولساڭلار، 1000 كىشىگە، ساغلام 20 كىشى بولساڭلار، 2000 كىشىگە تېگىسىلەر دېگەن 1400 يىل بۇرۇن. بۇ ئايەتنىڭ تەجەللىسى، تەقەززاسى، زوھىرى تاشقى كۆرۈنۈشى بۈگۈن كۆرۈنۈۋاتىدۇ. نەدە؟ غەززەدە. نەدە؟ شەرقىي تۈركىستاندا كۆردىڭىزمۇ مانا؟ شۇڭا بىز ئىككى خىل روھتىكى ئادەمنى يېتىشتۈردۇق دېدۇق. بىرىنچى، ئاللاغا ۋە ئاخىرەتكە ئىشىنىدىغان، ئۆزىنىڭ شاھادەتكە ھازىر ئىكەنلىكىگە جەزمەن ئىشىنىدىغان، شاھادەتنىڭ قانداق ئەھۋال ئاستىدا مەيدانغا كېلىدىغانلىقىدىن ئىبارەت بۇ رېئاللىققا ئىشىنىدىغان ۋە بۇنى بىلىدىغان ساغلام مۆمىنلارنى ياساپ چىقىشىمىز لازىم. ئەي بالىلار، سىز داۋاملىق ئوقۇڭلار، ئوقۇڭلار. ئوقۇش بەك ياخشى. ماندا ئوقۇمىسا بولمايدىما يەنە؟ ئىقرا دېگەن گەپ، كىتاب ئوقۇڭ دېگەن گەپ ئەمەسمۇ؟ ئۆزىڭىزنى ياراتقان زات بىلەن تونۇشىڭىز ئۈچۈن، ئەلۋەتتە، سىز ئۆزىڭىزنىڭ ئەتراپىغا باشتىن ئاياققا بىر قاراپ بېقىڭ. ئۆزىڭىزنى باشلاپ ئوقۇڭ. كىم ياراتتى؟ بۇ ئۆلۈم بىلەن ھاياتلىقنى كىم ياراتتى؟ بۇنىڭدىكى نازۇك پەن تېخنىكا، ئىلىم كىم تەرىپىدىن كېلىدۇ؟ ئاللانى تونۇش بىلەن كېلىدىغان نەرسە، ئۆزۈڭنى تونۇش بىلەن كېلىدىغان نەرسە. بىز بۈگۈن مانا بۇ روھنى يورۇتۇش ئارقىلىق بىز خىتاينى قانداق قىلىمىز دېسەك، چىقىرىۋېتىمىز. تارىخقا قارىماڭلار، سىلەر خىتاينىڭ ھەربىي كۈچىگە قارىماڭلار. بۈگۈن نېمە ئۈچۈن غەززەدە توختىتىپ بەردىم دېگەندە، بۈگۈن 38-كۈنى. ئىككى دانە ھاۋا ماتكا تۇرماقتا. ھازىر ھەربىي كۈچ، ئىقتىساد ھەممىسى تۇرماقتا. ئەمما ئۆلۈۋاتقان ئادەم 38 كۈن بولدى، 10 مىڭدىن ئاشتى. ئۇنىڭ ئۈچۈن ئۇرۇشقا قاتناشمىغان، ئۆيدە ئولتۇرغان ئۇششاق بالا، خوتۇن خەق، ئايال كىشى. ھەي، بىز مۇشۇ يەردە ئوتتۇرىدا قويۇش ئارقىلىق، ما جىھادتىن ئىبارەت، مۇجاھىدىندىن ئىبارەت، قوراللىق كۈرەشتىن ئىبارەت ما نەرسىدىن قورقايدىغان ئەمەس. بۇنىڭ ئوتتۇرىدا يېتىپ بارىدىغان مۇشۇ روھنى بىر باقمىساق بولمايدۇ، قېرىنداشلار. بۇنىڭغا ساغلام ئىمان لازىم دەپ قالغانلار، بىز بارمىساق ئۆلۈپ قالساق، ئۆلۈپ قالدى، بارمىساق دەيدۇ. ۋاي، سەن بارغۇزمايدۇ، خاتىرجەم بول. ساڭا ئوخشاش قەلبى قارا، كېسەل ئەبلەخلىرىنى بۇنداق سالىھ ئەمەلگە نېسىپ قىلمايدۇ. شۇڭا، تەبۇك ئۇرۇشىغا كەپ قالغان كىشىلەر توغرىسىدا ئۈچ كىشىنى ئايرىپ قويۇپ، قالغانلىرىنى شۇ، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام، ما كەززاپلىققا كەلسەك، بۇ يالغانچى، بۇنىڭدىن كېيىن سەن بىلەن جىھادقا چىقىشقا يول قويمايمىز. يەنى جىھادتىن ئىبارەت بۇ ئالىي ھوقۇقنى، بۇ ئالىي مەرتىۋىنى، بۇ ئالىي شان-شەرەپنى قەلبى كېسەل، نىپاق بىلەن تولغان، مۇنداق چوڭ مۇناپىق، ھەم كۈپرى، ھەممە نەرسە ئارىلاشتۇرۇلغان ما كېسەللىككە نېسىپ قىلمايمىز، دېدى ئاللا. بۇ ئايەت بۇ. ئەمدى خىتاي ئەمدى مۇشۇنىڭدىن قورقۇۋاتىدۇ. سىزگە دەيدىغان تېلېفون ئېلىپ، ئاناڭ بىلەن كۆرۈشتۈرۈپ قويىمەن، داداڭ بىلەن كۆرۈشتۈرۈپ قويىمەن، ئۇرۇق-تۇغقانلىرىم بىلەن كۆرۈشتۈرۈپ قويىمەن دەپ، سىزنى شۇ ما داۋادىن ئۇزاقلاشتۇرۇشقا تىرىشماقتا، قېرىنداشلار. ھەي، سېنىڭ روھۇڭنى، بىر ئىرادەڭنى ئاناڭ، ئۇرۇق-تۇغقانلىرىڭ بىلەن بىر قېتىملىق كۆرۈشۈشكە سېتىۋېتەمسەن؟ ئەخلاقىڭنى، ۋىجدانىڭنىڭ ھەممىنى بىر قېتىم مۇنداق كۆرسىتىپ قويغانغا ساتامسەن؟ بۇ ھەي ئىنسانلىق ئەمەس، بۇ مۇسۇلمانچىلىق ئەمەس دەپ بەزىلەر ناماز ئوقۇيسەن، كۆرۈنۈپ. ساڭا خىتاينىڭ ناماز، ئاشۇ ئاداڭنى، ئاچاڭنى، ئۇرۇق-تۇغقانلىرىڭنى كۆرۈشتۈرۈپ قوي دەپ تۇتۇپ بېرىۋاتقانلىقنىڭ ئۆزى، سەن نەقەدەر ئىنسان ئىكەنلىكىڭنى ئۆزۈڭ بىلىۋالار. ئەمدىكى گەپ شۇ. خىتاينى بىز چىقىرىۋېتىمىز جۇمۇ، مانا ئىشىنىڭلار. بەنى ئىسرائىلدە مۇسا ئەلەيھىسسالام بىلەن بىر يەرگە بېرىپ، ئەمدى ئۇ دېدىكى، شەھەر ھاياتىنى سېغىنىپ قالدۇق دېدى. دېگەندىن كېيىن بۇ شەھەر ھاياتى ئۈچۈن شەھەرگە كىرىشىڭ لازىم. بىز قالغان ئىشلارنى ھەممىنى بىز قىلىپ بەردۇق ئاللا دېدى. توققۇز تۈرلۈك مۆجىزىنى سىلى قىلالماي قالدى. ھەم بىز قىلدۇق، ھەم بىز چوڭ يۇغۇشتۇرۇپ بەردۇق. ئەمدى شەھەرگە كىرىش، شەھەردىكى ھاياتىڭنى باشلاش ئۈچۈن قانداق قىلىسىلەر دېگەندە، سىلى شۇ شەھەردىكى ئاشۇ يۇرتۇڭنى، شەھىرىڭنى بېسىۋالغان دۈشمەننى چوڭ قوغلاپ چىقىرىپ بېرىپ چوڭ قانداق قىلىسىلەر؟ ئاشۇ يەردە ياشايسىلەر دەيدۇ. ئەمدى ھەممە ئىشنى ئاللا بىر بېكىتىپ قويغانلىقى ئۈچۈن نېمە دەيدۇ دېسەڭلار، ئەي مۇسا، ھەممە ئىشنى شۇ سەن ئىككى رەببىڭ ئۈچۈن قىلىپ كەلدىڭ. ئەمدى يەنىلا ئۈچۈڭ بېرىپ، ئاشۇ دۈشمەننىچۇ چىقىرىپ بەرگىن. ئاندىن بىز بېرىپ ئولتۇرىلى دەيدۇ. ھەي! نېمە مۇسا، نېمە؟ داۋۇت ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ تالۇتنىڭ قوشۇنى بار. جالۇتقا قارشى. بۇ يەردە بار كۈچنىڭ ھەممىنى چىقاردى. ئۇ بىرەر مىڭدەك ئادەمكەن، ھەممىسى سۇ ئىچىپ قالدى يولدا. ئاي، سۇ ئىچمىگەن، ئاجىز دەۋاتقان كىشىلەر. بېرىپ، ئاللا تائالانىڭ شۇ نۇسرىتى تەلەپ بېرىپتۇ. ئاۋۋال شۇ، بۇ يەردە بىر تەييار قىلىپ بولدى، دۈشمەن ناھايىتى كۈچلۈك. قارىساڭ قورقىسەن. دېدىكى، مۇسا ئەلەيھىسسالام، ئاي، داۋۇت ئەلەيھىسسالام مەيدانغا چىقىپ، مەن بىر ئوق ئېتىپ باقسام، دېدى. قايسى چىڭ تۇرۇقلۇق؟ ھە، ماقۇل، دېدى. بۇ يەردە بارغان قوشۇن شۇ، رەببەنا، رەببەنا ئەفرىغ ئەلەينا سەبرەن ۋە سەببىت ئەقدامەنا ۋەنسۇرنا ئەلەل قەۋمىل كافىرىن. يەنى ما دۇئا شۇ ئاندا ئىجابەت بولدى. بىزنىڭ دۇئالىرىمىز بەك قىلىمىز، ئىجابەت بولمايدۇ. ساۋاب بولىدۇ جۇمۇ نېمە؟ ئاللا تەرىپىدىن بېرىلىدۇ. يەنى بۇ داۋا، دۇئانىڭ ئىجابەت بولۇشى سىزنىڭ ئەمەلىيەتتە شۇ ھەرىكەتكە ئېلىپ بارىدىغان شۇ سەۋىيەگە ئېلىپ بارىدۇ، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز بۇنىڭكى خىتاينى چىقىرىۋېتىدىغان ئۇسۇلىمىز بەك قولاي. پەقەت بىرىنچىسى ئىمان شاھادەتكە لايىق ئىنسان، ئىككىنچىسى بۈگۈنكى ئىلىم-پەن ھەربىي تېخنىكىنى تامامەن بىلىپ، خىتاي تۇتۇپ تۇرغان ئاشۇ قورالنى ئىشلىتەلەيدىغان شۇ سەۋىيەنى بىلىشىمىز لازىم. شۇنىڭغا لايىق شۇ ئۆزىمىزنى ھازىرلىشىمىز شەرت، قېرىنداشلار. مۇشۇنداق بولىدىكەن، خىتايدا قورقۇۋاتقان يۈز بېرىدۇ. ئەي خىتاي، كورلىدىن باشلىغان سېنى يەنە قاچىلىغان قىلىپ ئۆتىمىز. سىلەر ئويلاپ باقماڭلار، خەلقئارا سەۋىيەدە ئۇرۇش قىلىمىز بۈگۈن دەپ ئويلاپ قالماڭلار. بىز خەلقئارا سەۋىيەدە ئۇرۇش قىلالمايمىز. ئۇكرائىنا، رۇسىيەگە ئوخشاش ئانداق ئەمەس. بىز جاننى پىدا قىلىشتىن ئىبارەت ئۇرۇققا كەلگەندىن كېيىن، قورال، ئوق، دورا، يېمەك-ئىچمەكنىڭ ھەممىسى خىتاي دۆلەت قىلىپ توپلىماق ئېلىڭلار. توڭگۇزنى تاشلىۋېتىپلا قالغىنى يەيدىغان نەرسە. سىزنى بۈگۈن مۇشۇ روھ بىلەن تەربىيەلەيمىز دېمەكچى. شۇ كېسەل گۈللەر داۋاملىق بىزدىن قاچىدۇ. كېسىلىڭلارنى ئاللا زىيادە قىلىۋەرسۇن. ئەمدى ئاخىرقى گېپىم شۇ. بۈگۈن شەرقىي تۈركىستان ئىسلام جۇمھۇرىيىتى قۇرۇلغانلىقىنى بۈگۈن تەبرىكلەۋاتىمىز، شۇنداقمۇ؟ بىز بۇنى باشلىغىلى خېلى ئۇزۇن بولدى. بۈگۈن تەرەپلەر ھەممەيلەن باشلىق ئولتۇرۇپتۇ، ئاللا رازى بولسۇن. بۇنىڭ ئۆزىنى قوبۇل قىلغانلىقنىڭ ئۆزى شەرقىي تۈركىستان داۋاسىدا بىرلىككە كەلگەنلىكىمىزنىڭ ئىپادىسى. نەچچە ۋاقىتتا ئىنسان ھەقلىرى دەپ دۆلەتنىڭ گېپىنى قىلغىلى ئۇنىمايتتۇق. ئەمدى بۈگۈن ئىسلام جۇمھۇرىيىتىنىڭ گېپىنى قىلىپ يىغىلىدىغان بولغانلىقنىڭ ئۆزى خىتاينى قوللاپ چىقىپ دۆلەت قۇرۇش ئىرادىسى شۇ خېلى ئوبدان كەلگەنلىكىمىزنىڭ ئىپادىسى، قېرىنداشلار. بىز ھەم تەرەپلەرنى بىرلەشتۈرۈش ئۈچۈن شۇ ئاز بولمىغان خىزمەت ئىشلىدىم مەن. بۇنىڭغا ئوبدان ياخشى مۇئامىلە قىلىنمىدى. ئەمدى بۇ تەرەپتە بەك كۈچىمەيمىز. ئەمدى زامان شۇسىنى بىرلەشتۈرۈشكە قاراپ ماڭىدۇ، ئىنشائاللا. ئەمدى ماۋۇ ئولتۇرغانلار بىر-بىرىڭلارنى قوبۇل قىلمايۋاتىسىلەر. ئەمدى بىر-بىرىڭلارنى قوبۇل قىلماسلىق ئۈچۈن ھېچقانداق شۇ بىر نەرسە يوق. بار نەرسە شۇ، ئۆزۈڭنىڭ تالانتىنى شۇ مەيداندا ئىپادىلەيسەن. خەلق، مۇسۇلمانلار شۇ، سېنىڭ شۇ قانچىلىك ئىش قىلالايدىغانلىقىڭنى كۆرۈپ، شۇنى قوبۇل قىلىدۇ. شۇ ئارقىلىق شۇ بىر يەرگە كېلىسەن. شۇنىڭ بىلەن بىرگە شۇنى ھەممىڭلارغا ئورتاق دەيدىغان نەرسەم شۇ، ما داۋانىڭ شۇ، بۇ داۋاغا، بۇ ھەرىكەتكە، بۇ داۋانىڭ خاراكتېرىگە ئۆزىمىزنىڭ مىجەزى، خۇسۇسىيىتىنى ئارىلاشتۇرۇۋالمايلى. ھەممەيلەننى ئاللا ھەق ۋە ھىدايەتنىڭ ئۈستىدە مۇستەھكەم قىلسۇن. خىتاينى قورقۇتىدىغان بىر چوڭ روھ ئاتا قىلىپ، خىتاينى قوغلاپ چىقىپ، دۆلىتىمىزنى قۇرغىلى نېسىپ قىلسۇن. ئىسلام ۋە ئىنسانلىق خاتىرجەم ياشايدىغان دۆلىتىمىزنى قۇرۇشقا نېسىپ قىلسۇن. بۇ ۋەسىلە ئارقىلىق شۇ ئاللا تائالا جەننەتۇل ئەلا، جەننەتۇل فىردەۋس ئاتا قىلسۇن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.